بچو تسی میں دسو سریام سزا ہوئے اگر برائی گھٹے گی کہ ودے گی؟ چور دا صرف ہاتھ وڈو تے انہوں میڈیا تے دکھاؤ چوری ودے گی کہ گھٹے گی؟ شرابی نو سکوڑے مارو تے میڈیا تے دکھاؤ تے اے شراب دی عادت ودے گی کہ گھٹے گی؟ اچھی بولو زانی نو جی شادی شدہ ہوئے سنسار کرو کمارا ہوئے اگر کہ انہوں 100 کوڑے مارو تے میڈیا تے دکھاؤ اس تو بعد برائی گھٹے گی کہ ودے گی؟ لیکن ساڑھے قوانین بڑے مختلف ہیں جیڑے اسمبلی دے اندر جاندے نے وہ اے سمجھتے ہیں کہ جناب اتنے دین دی گل کر لی تو پتہ نہیں کی ہویا میری قبلہ بنگالی شریف بہت بڑا آستان ہے اپنا راول پنڈی دے نال سید سلطان علی شاہ صاحب اتوں دے سجادہ نشین نے ساڑھے بڑے مہربان نے انہوں نے ایک دفعہ گل سنائی بڑی مزے دی کہ انہوں نے ایک پارلیمنٹیرین مرید سی عقیدت مند سی انہوں آکھیا یار تسی جو اسمبلی اچ بیٹھے ہو تسی حضور دے دین دا کوئی بل کیوں نہیں پاس کرتے؟ کچھ بولو بل کیوں نہیں پاس کرتے کہ نبی پاک دا دین آ جائے؟ انہیں کہ جی میں گل کرانا تو انہوں دساں گا مہینے بعد واپس پڑے آؤ میں کہ یار گل نہیں کی انہیں کہ حضرت جی گل کی دساں میں 5-7 بندے نال گل کی تھی کچھ سندھ دے کچھ بلوچستان دے وڈے وڈیرے کہ میں انہوں نے کہا یار کیوں نہ آپ ایک بل پاس کریے جن اندر حضور دے دین تے شریعت کو لاگو کرنے دی قرار داد انہوں نے پتہ کیا انہوں نے کہا چودھری صاحب آپ پاگل ہو گئے ہائے انہوں نے جواب کہنے چودھری صاحب آپ پاگل ہو گئے لیکن کی مطلب لیکن دیکھیں جتنی اسمبلی سے تنخواہ ملتی ہے نا ہم سردار ہیں وڈیرے ہیں ہمیں اس سے بہت زیادہ ہمارے پاس اپنے موجود ہیں ہم اس کے محتاج نہیں ہیں اس سے بہت زیادہ پیسے ہم الیکشن میں لگا دیتے ہیں انہیں کیا پھر کہتے ہیں ہم اسمبلی میں آتے ہی اس لیے ہیں کہ کہیں یہ قانون پاس نہ ہو جائے کہیں وڈیرے اور ملازم کا فرق ختم نہ ہو جائے سمجھ آئیے یہ حضور دا دین ہے جڑا امیر تے غریب نو ایک صف وچ کھڑا کر دیتا یہ نبی پاک دی شریعت ہے کہ اگے اے بزرگ بابا بیٹھا ہے اگر ماڑا تے پیچھے کوئی پراڈو والا آ کے انوے نہیں کہہ سکتا تو غریب ہے تو پیچھے چلے جا کے میں بیٹھا گا یہ اس واسطے اتنے بیٹھے گا تو میں تا بیٹھا تو میں نے اٹھا نہیں سکتا میں نے اتنے مصطفیٰ دے دین میں بیٹھا میں نے میرے آقا دی شریعت میں مسجد دی اگلی صف دے اندر پھٹے پرانے کپڑے والا کو بیٹھا ہوئے تے پنڈ دا چودھری تے جناب نمبردار آ کے انہوں اے نہیں کہہ سکتا ویسے کوئی اٹھ کے جگہ دے دے علیحدہ چیز ہے لیکن نمبردار چودھری وڈیرا ایم پی ایم ایل اے انہوں یہ نہیں کہہ سکتا تو غریب ہے تو پیچھے جاتے ہیں کہ ایسی بیٹھ رہے اس واسطے کہ اگے اعلی حق انہوں مصطفیٰ دے دین ناراض تو نہیں ساڑھی دعوت ہے بالکل سیدھی لوگ سمجھتے ہیں کہ پتہ نہیں آن گے تو ساڑھیاں دھونا لا دیں یہ مولویاں نے آنا تو کیمے والیاں مشینیں پورے بندے دے دے وہ خدا دے بندے ہو اسی تو ہم کہنے ہیں کہ رسول عربی دا دین آئے یہ دین وہ ہے جڑا زندگیاں بچاون والا ناحق بندے نہیں ماردا ہے کیڑی گل ہوئی دادے دی دشمنی شروع ہوئی ہے تے پوترے تک بندے ہی مار رہے ہیں حضور دا دین انج دیاں دشمنیاں نو کبھی بھی وجود وچ نہیں آتا میرے آقا نے فرمایا 3 دن تو زیادہ کسی مسلمان واسطے جائز نہیں ہے دوجے مسلمان نال گل بات بند تھوڑے علاقے نہیں ہوتا میں لاہور کی گل کر رہا کہ وہ دادے کی لڑائی ہوئی سی تو پوترے تک لڑتے ہیں ہوں کچھ دن پہلے لاہور لکھو ڈیرے پتہ نہیں 30 سال پرانی دشمنی کی صلح ہوئی ہے الحمدللہ 30 سال تک ایک دشمنی چلی ہے کتنے بندے 100 تو زیادہ بندے دونوں اطراف تو مر گئے تے وہ لوگ جڑے اپنی ذاتی دشمنی بندہ مارتے ہیں تے گناہ نہیں سمجھتے لیکن جس وقت ناموس سے رسالت واسطے ختم نبوت واسطے ممتاز قادری بندوق اٹھانا دے کیمرے قانون کو ہاتھ میں ختم نبوت واسطے غازی فیصل میدان میں نکلے تو کہتے ہیں یہ کیا ہو گیا ہے مولویوں کو ناموس سے رسالت واسطے جس طرح کوئی بندہ میدان میں کھڑا ہوئے پھر انہوں نے اخلاقیات بھی یاد آ جانا پھر قانون بھی یاد آ جانا وہ بندہ جنہیں پیو نے گال کھڑی سی کسے کہ انہیں 7 بندے یا 5 بندے مار دیتے وہ بھی کہتا ہے کہ اسلام امن کا درس ہے بندہ پوچھے تیرے پیو نے گال ہی تے کھڑی سی تو 5-7 بندے مار دیتے تیرے پیو جیسے لکھاں کروڑا اس خاک تو قربان جتوں میرے نبی دی گاچی ایک باری گزر کے مجائی گئی
اسلام تھوڑے کو کوئی جی ایس ٹی نہیں منگتا، کوئی سیلز ٹیکس نہیں منگتا. بیٹھ جاؤ. اللہ تعالیٰ برکت دے. میں نے کو حواش والا لگا. اللہ تعالیٰ جزا دے. تشریف قناعت اتار دے کوئی اگر ایک بندہ ہے کوئی نیکی کر سکتا ہے اللہ تعالیٰ اجر دے کو حواش والا لگے. اچھا بھائی میرے آقا دا دین تواڈے تو جی ایس ٹی اچھی بولو نہیں، کوئی سیلز ٹیکس نہیں منگتا، ایڈوانس ٹیکس نہیں منگتا. 2015 میرے کل گڈی سی، میں پچھلے تو پچھلے سال انہوں نہ کرایا. تسی یقین منو پتہ ہے انہوں نے کی لکھیا؟ انہیں کہ ٹرانسفر فیس 2000 روپے تے ایڈوانس ٹیکس 90,000. اسلام آباد نمبر دی گڈی سی. میں حیران رہ گیا کہ جناب ٹرانسفر دی فیس 2000 تے جناب ٹیکس ہوندے تے 90,000. تے انہوں نے یہ نہیں کہ فرقہ بدل دیتا ہے، اسے فرقے تے صرف ایویں کالے قلم نہ لکھ کے دیتا ہے، اس لکھن دا انہوں نے 92,000. حضور دا دین تیرے تے انج دیاں پابندیاں اچھی بولو نہیں لانا. پھر بھی تو گلن کرنا ہے کہ دین آ گیا تو کیا ہو. کچھ کہتے ہیں مولوی صاحب دین پہ چلنا کون سا آسان ہے. حیرت دی بات ہے کہ کوئی انہاں دے بچے امریکہ تے یورپ تے دبئی جاندے نے تے گڈی تیز نہیں چلاندے، کیوں کہ کہتے ہیں اتنا قانون بڑا سخت ہے. زیبرا کراسنگ تو علاوہ روڈ کراس نہیں کرتے جی، یہاں کے قانون بڑے سخت ہیں. اچھا ایم پبلک پلیس دے ہوتے تھوک نہیں چھڑتے، کیوں؟ یہاں کے قانون بڑے سخت ہیں. تھوک سٹن دے روڈ دے ٹرن دے ہوتے پابندیاں جے اگر دنیا دار بڑھاون وہ برداشت ہو سکتی ہے جیڑی پابندی پروردگار لاوے وہ نہیں ہو سکتی. کیسی بات؟ جیڑا بندہ لون چھٹی بیٹھا ہے، حلال لون ہے دے کھانا نہیں کہنا میں نے بلڈ پریشر ہے ڈاکٹر میں آ کے کھادا تے مار پویں گا. اس بندے نو جدو کہنے ہیں نا کہ رشوت نہ کھا، کہنا مولوی صاحب گزارا نہیں ہوتا، لون بغیر ہو گیا. جیڑا حلال انہوں شکر دے ہو، انہوں شہد دے ہو کھا، کہنا نہیں میری شوگر وات جانی ہے ڈاکٹر کیا مر پویں گا میں نہیں کھا سکتا. حلال شہد چھوڑی بیٹھا ہے لیکن انہوں کوئی شراب نہ پی دے، کہنا مولوی صاحب گلا خراب ہوتا تھوڑی کھنگ چھنگ رہنی. اچھا بہانے پھر اخیر دے. میں شادی دے ہوتے ہو میں اپنے علاقے گیا تو میں نے پتہ چلا کہ کوئی ہمیں دی بغیرتی ہو رہی ہے. میں سنانا میں آنا مجھے بولو سبحان آ رہے ہو دریا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. بڑی فرمائشاں بھی ہیں تے میں یہ سامنے والے بھی دیکھنا ہے کہ نہ ہوئے کہ بے اگلی دفعہ میرا نام سن کے نہ آن کے بے سپیکر چھڑانا پہنتا ہے. اچھا اچھی سبحان اللہ کھڑ وہ اسی سمجھایا نا کہ شادی کے ہوتے میں کہ انج نہ کر چاچا اپنی اولاد کو سمجھاتے کہ میں نے پتہ کیا میں انہوں نے کہ مولوی صاحب تسی تے ہر ویلے ڈانٹ چکی ہوندی ہے، خوشی دا موقع ہے کدی کدی بچیاں نوں چھٹی دے دینی. گل ہسن دی نہیں گل رومن دی ہے یار. میں نے ایک گل دسو، او قوم جیڑی شرابت لکھاں لا دے، او قوم جیڑی جناب اعلیٰ کنجریاں تے خسرے نچان ویلے شادی دے ہوتے 10-10 لاکھ روپیہ سڑ دے. میرے علاقے دی گل ہے کہ بھئی اس جگہ دے ہوتے وہ ایک گلوکارہ آئی ہے جناب انہوں 3.5 لاکھ روپیہ ویل ہوئی اور دیکھن والے نے منظر دیکھا ہے کہ اس بندے نے بھی 100 روپیہ آ کے انہوں تے سٹیا ہے جنہیں جلدی دا ایک پیر ہور سی تے دوجا پیر ہو. جس ٹائم قوم اس حد تک گر جائے اس وقت اندھے واسطے دعائی کی جا سکتی ہے. اور جڑے نا جی اور حل کوئی اسی تے صرف اپنا فرض پورا کر رہے ہیں کہ اے نہ ہوئے اسی نال غرق ہو جائیے زمین کہ میرے رب نے جڑا قانون بنایا کہ کنتم خیر امت اخرجت للناس کہ تسی ساری امتاں تو بہتر ہو. وجہ کی ہے؟ کیونکہ تسی برائی تو روک دے ہو تے نیکی دا حکم دے ہو. اسی صرف اس بنیاد تے تانوں کہہ رہے ہیں عمل کرنا نہ کرنا میرے ویروں تہاڈا کم ہے. ساڈا کم ہے تہاڈے بوئے کھڑکاندے رہنا. ساڈا کم ہے تہاڈے دروازے تے آ کے آوازاں دینا اوئے حضور دے غلاموں آ جاؤ. آج بھی وہی دروازہ دے جتوں پناہ ملنی نے کہ جڑی جگہ تے دھیاں پتراں دی عزت ہے وہ رسول اللہ دا تعلق. کچھ بولو
آئیے جناب آلہ یہی گل جناب آلہ جے جوان تو کریے غصہ کر جانا ہے جا کیا میرے پترا بس کر میرے سونے ہون بدماشی آلی جناب آلہ گل نہ کری رسول ربی دا سامناوی تو کرنا ہے ساڑھے نہ لڑاد ہو جائے جو بیٹیاں نو آکھی کال جاتی یونیورسٹیاں تے سکولوں میں پڑھنا لیا نو او میری بیٹیوں سر تے چادر رکھو پردہ کرو چادر تو مولوی تے پیر نے نہیں پوائی اے چادر دا تحفہ تو نبیاں دے سردار نے عطا کیا کیا کیے تے او ناراض ہو جاندی دیکھیے جناب اعلیٰ پردہ تو آنکھوں کا ہونا چاہیے پردہ تو جناب اعلیٰ دل کا ہونا چاہیے منہ کے پردے میں کیا رکھا ہے میں انہیں بیٹیاں نو کہنا چاہیے ایک بار یہ آنکھاں بند کر ذرا رسول عربی دا کھرونا ویکھا او پاک بی بیاں نے پردہ کیتا ہے تیرے ورگیاں اور مکھرما اس خاک برابر بھی نہیں جی تو حضور دے گھر دیا بی بیاں ایکوار انہاں پردہ کیتا انہاں دے نہیں کیا کہ پردے دل دے انہوں نے منہ دے پردے دے اندر کی رکھے آیا پھر جناب اعلیٰ غصہ کر دیا نے پردے دی گل سن کے انہاں بیٹیاں نو میں گل کرنا چاہتا یہ پردہ نبی رحمت دی بڑی وڈی نعمت یہ پردہ نبی رحمت دی عطا تے تحفہ تانے واسطے جس ویلے جناب اعلیٰ دی بن حاتم دی بہن حاتم تائی دی بیٹی قیدی بن کے آئی نبی رحمت دے پیرائی میرا ویر چلا گیا ہے میں نے کوئی بچہ مروانا نہیں آیا میں سخی پیو دی دیا کیا میں نے کوئی نہیں رہا کرے گا کیا میں قیدہ میں چلوں گی کیا میرے سر سے چادر کوئی نہیں دے گا تیرے تے میرے سونے نبی نے مزمل دی چادر اتار کے انہیں سر سے اسے پوا کے اپنے کردار دل قیامت تک مسلمان امتی نو دس چھوڑے آئے لوگوں بیٹی بیٹیاں دیئے بھاوے مومن بھی ہوئے بھاوے کافر بھی ہوئے کافرہ دیا دیا دے سر کجیا آج انہیں کلمہ پڑھنا لے اپنی دیا دے سر ملکے کر دیتے ہونا لیا اور نبی رحمت جنانے آلا تاجدار انبیاء جنہیں کو رودا آیا ایک اللہ کے کہنا حضور اسی زمانے جاہلیت دے اندر بڑے جرم کیتے اسی پتانوں پوجے اسی بچے مارے اسی دھیاں ماری اسی پتر مارے اسی جانورہ دنائیں ظلم و ستم کیتا جناب اعلیٰ کہانی سنا دایا اے میرے آقا ایک میری بیٹی سی میرے گھر دے کے کنواں سی جناب اعلیٰ پانی والا انہوں دارمی دے اندر سنت دارمی دے اندر صاحب دارمی نے بھی نکل کیتا ہے یہ کہنا ہے میرے آقا میرے گھر دے کے پانی نہ کنواں سی میری ایک بیٹی جناب اعلیٰ جو میرے گھر آور دے ہوتے محبت رو میرا استقبال کر دیا اور چھوٹے جہتھا جناب اعلیٰ میرے واسطے دروازہ کھول دیا اور میرے نال بڑی عقیدت کا اظہار کر دیا ایک دن میں لوگاں دیا گلاں تو بچتا بچانا لوگاں دیا گلاں تو بچن واسطے میں جناب انہوں پانی دے کوئے تے لے گیا میں انہوں دکھے نہ لاکھے پانی دے چویکھا وہ دیکھن لگی میں انہوں دھکا ماریا میری بیٹی جب کوئے چھری انہوں کھوتا آیا انہیں آخری باری میں نواز دی تھی یا حضور نے آواز سنی اتنا روئے میرے آقا دی داڑھی مبارک آنسوان التر ہو گئی صحابہ کہنے نے تو اچھا نہیں کیتا حضور روا دیتا ہے آقا فرماتے نے نو کھجنا کو انہیں جو دائے ہو دسے آیا جب تیرے تے میرے آقا فرماتے ایک باری پھر دس تیری بیٹی کیا ایک باری پھر دس تیری بیٹی کیا کیا حضور میں دینوں دھکا مارے میری بیٹی پڑھنی ہے ڈوبن لگی ڈوب دی ہوئی انہیں آخری آواز دیتی یا بتاؤ ہائے ابا میں تیری بیٹی میں نو بچا لے رسول عربی رویا میرے آقا بدیدہ آیا داڑھی مبارک کھجوان التر ہو گئی ہے پھر
قیامت تک دیاں تھیاں نو بچاون دا انہیں اعلان کیتا سونے دیا پھر اوہی سی جنہیں اعلان کیتا جڑا دو تھیاں دی پرورش کرے گا یا دو بھیڑا دی پرورش کرے گا اچھی تربیت دے گا جدو بالغ ہو جاون انہاں دی شادی کر دے گا وہ جنت وچ کلا نہیں جائے گا جویں دو انگلاں جڑیاں ہوئیاں نے ایویں میرے موڈے نال موڈا جوڑ کے جنت وچ داخل وہ نبیوں میں رحمت لقب پانے والے مراد غریبوں کی برلانے والے وہ اپنے پرائے کا غم کھانے والے مصیبت میں غیروں کے کام آنے والے مصیبت میں غیروں کے کام آنے والے بس یہی پیغام جواب لپیٹ پڑے دروازے تے آئی کہ جنہ تھیاں نو نبی پاک دے دین بچایا جنہ پترہ نو حضور دے دین بچایا کہ جناب اعلیٰ بچہ روئے اللہ بچہ رویا ہے حضور مسجد نبی شریف نماز پڑھ رہے بچے دے روڑ دی آواز آئی تیرے تے میرے کریم نے نماز مختصر کی تھی جا کے دروازہ کھٹکا کے فرمانے دے کہ کون نماز مختصر فرما رہے کہ جنہی نماز دی کیا شان میرے آقا نے فرمایا تعبد اللہ کانک تراہو فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ رب دی عبادت انج کر جے رب نو ویکھدا پیا انج نہ کر سکے تے پھر انج کر جے تینوں رب ویکھ رہا ایسی نماز پڑھن والا سونا نبی ایک بچے دے روڑ دی خاطر نماز مختصر کر کے اوندا دروازہ کھڑکاندے فرماندے بچے نو چپ کراؤ بچیاں دا رونا مینوں بے قرار کر دے اگر ایک گلا ٹی وی ریڈیو تے اخبار دے ہوتے کیبل دے ہوتے انہاں ساری چیزاں تے چلائیاں جان تسی دسو کہ بچیاں دے قتل دے واقعات بدل گے کہ گھٹن کہ کنہاں دی ذمہ داری ہے تسی مشہوریاں دے سکتے ہو بےہودگی نہیں تسی ایک 200 دے شیمپو دی خاطر مسلمان دی دا دوپٹہ کھولیا تسی 100 روپے دی کریم دی خاطر مسلمان بیٹی دے چہرے نو بے پردہ کر دیتا تسی جناب اعلیٰ ایک پروڈکٹ دی خاطر مسلمان بیٹی دے جناب اعلیٰ عزت و ناموس اتار کر دیتا اسی آمیا صابن ویچو شیمپو ویچو ٹافیاں ویچو بوتلاں ویچو پردیاں دی عزتاں نہ ویچو یہ مسلمان دی دھی آ کے دسے کہ سانو کہ بوتل مٹھی ہوتی ہے کہ کوڑی ہوتی ہے بندے مر گئے نے یہ آ کے دھیاں دسن گیا کہ جناب اعلیٰ صابن نال منہ چیٹا ہوندا ہے کہ نہیں یہ مسلمان بیٹی دسے گی کہ جناب اعلیٰ یہ ٹافی مٹھی ہوندی ہے کہ کوڑی ہے یہ شربت ٹھنڈی ہوندی ہے کہ گرم ہوندی ہے گل کریے تو پھر کہ اندر مولوی سخت باتیں کرتے ہیں او پیارے ہو سخت گلہ نہیں کرتے اسی آنے ہیں کہ یار او دین لیا اس دین نو تخت لیا جو رسول عربی تیرے واسطے اتنی مشقت میں پہنچا تھا او دین تخت لیا جڑا دین امیر تے غریب نو ایک کٹہرے دے وچ کھڑا کرتا اور جس ٹائم انہیں آنے پھر انج نہیں ہونا کہ جناب منسٹر صاحب تے قلم پھیرن تے کروڑا روپے دے سودے کر لین تے سنتری جناب اعلیٰ ساری رات جناب سردی گرمی ڈیوٹی دے وے تے ہوندی تنخواہ 15,000 ہوئے انج نہیں اونچی بولو آج بھی پاکستان میں کرپشن بند ہو سکتی ہے پولیس کی تنخواہ پاکستان دے پارلیمنٹیرین دی ایک برابر کر دیوں چوری ہو جائے میں نے بڑھ ایک بندے دے کتیاں دی تنخواہ کتیاں دی خوراک دی ایک دن دی جناب اعلیٰ سمجھ لو دیہاڑ دا خرچہ 12,000 15,000 ایک کتے دی خوراک دا خرچہ ہو گیا دوسرے پاسے اے بیریہ ٹاؤن دی گل ہے میں غالباً پچھلے سال میں گیا تھے اتنے میں نے ایک منڈا ملیا وہ کہنا جی گھوڑے سن پتہ نہیں بلاول ہاؤس دے انہوں نے کہا جی ایک گھوڑے دی دہاڑی دی جڑی ہے نا خوراک وہ 16 تو 17,000 ایک گھوڑے دی پتہ نہیں کتنے 100 گھوڑے سے میں کہا تیری تنخواہ کہنا میری تنخواہ 12,000 مہینے گھوڑا 16,000 کھا جائے ایک دن میں چوارے ہے لیکن غریب ماں دا پتر پورا مہینہ ڈیوٹی دے وے تے پوندی تنخواہ ہے جناب اعلیٰ 12,000 اے توازن جدوں دا بگڑے ہے ملک دے حالات خراب ہو
اسی پولیس والوں بھی کہنا چاہتے ہیں، فوج والوں بھی کہنا چاہتے ہیں کہ اسی تہاڈے دشمن نہیں، واللہ اسی مساوات دکھائے، اسی آنے اوے دا نظام ہوئے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ جب خلیفہ بنے تو دوسرے چوتھے دن آپ نے جناب اعلیٰ یا پنجویں ستویں دن سامان تجارت رکھیا جناب موٹے دے اوپر ٹور پہ حضرت عمر فرماندے نے جناب کدھر کہندے نے بالاں دی روزی بھی تے کرنی کچھ بولو انہوں نے کہا حضرت جی تانوں خدمت واسطے رکھیا ہے تانوں بزنس کرن واسطے نہیں میں کہا پھر گزارا انہوں نے کہا تجھے تنخواہ مانگو کتنی لو گے میں کہا پھر یہ تنخواہ کہہ ہی دیتی ہے تو پھر 10 کتنی لے لوں انہوں نے کہا نہیں تسی دسو فرما جی میری مرضی تے چھڑے ہی تے پھر ٹھیک ہے جتنی مدینے دے مزدور دی تنخواہ میں نے انہی دے دی آیا آیا دین آیا آیا دین آیا دین آیا میں گل کی دی ہے ایک مولوی دا منڈا نہیں ہے ایک جناب پیر دا نہیں ہے ایک گدی نشین نہیں ہے ایس منڈے تو ہی خطرہ ہے اصل دے اندر انہاں سارے چمچیاں نو جڑے جناب اعلیٰ انہاں لوگاں دے ووٹ خرید دے سن کہ سڑک بنا دیاں گے نالیاں بنا دیاں گے نوکریاں دے دیاں گے تو پھر اگلے 4.5 سال تک دوبارہ پنڈے چ بڑھ دے نہیں سن انہاں لوگاں تو ڈر رہے ہیں اصل جو لوگ کہ انہاں دی زبان تے نعرہ آ گیا ہے کہ آیا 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 اصل اے بیداری ہے جدہ تو خوف زدہ نے جاگ اٹھے ہیں اہل سنت گونج اٹھا یہ نعرہ ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان ہمارا ہے پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا ہم ہیں اہل سنت ہم نے پاکستان بنایا تھا ہم نے ہی انگریز یہاں سے انگلستان بھگایا تھا ہم نے ہی وہ پرچم تھاما جس پر چاند ستارہ ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان ہمارا ہے پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا تاجدار ختم نبوت اینی جی گل سی تسی پلے بن لئی تے ساڑھے پیسے پورے ہو جی پلے بن لئی تے ساڑھے آن دا مول پہ گئے اسی دشمن نہیں ہیں خدا دی قسم ہے نہ اداریاں دے دشمنہ نہ حکمرانہ دے دشمنہ سینہ دے خیر خامہ اصل مسئلہ صرف اتنا ہے وہ بخار دے مریض نو جنہا بخار پرانا ہو گیا ہے کھانڈ دا بھی جناب بک بھر کے انہیں موہ سٹوں نے کہتے کوڑی انہوں نے اپنا موہ کوڑا ہے مزاج کوڑے ہو گئے وہ ساڑھی مٹھی گل سن کے بھی ساڑھے گل پہنے ایسا نہ کرو خدا دی قسم ہے اسی تھوڑے دشمن نہیں اسی تھوڑے میرے آقا نے فرمایا اپنے بھائی دی مدد کر مسلمان بھائی دی مدد کر باہمیں ظالم ہوئے یا مظلوم ہوئے اسے کیا حضور مظلوم دی مدد نے سمجھ آتی ہے ظالم دی کیویں کریے فرما ظالم نو ظلم تو روکو اگے دے عذاب تو بچے اسی تو انہوں بچا رہے ہیں اگے دے جناب اعلیٰ عذاب تو کہ اے توڑے پیڑ دا نام کیے بستی نامہ علی اچھا بستی نامہ علی دے اندر مسجد ہے تے کدی اس مسجد دا 1400 بجلی دا بل معاف ہویا ہولی ہولی بول رہے ہیں میرے گھر تھوڑی مسجد دا معاف نہیں ہے 1400 روپیہ بھی بجلی دا بل معاف نہ ہوئے تے سکھاں دے گردوارے تے 14 ارب لگ جائے پھر درد تے اٹھ جائے ہمیں ہے کہ کدی مسجد دے گلے چاہ کے انہاں 500 بھی پایا ہے کہ جناب اعلیٰ ایک تھوڑا جا 3.5 ہر مہینے کو کم کاج کر لے گا نہیں اسلام آباد دے مندر واسطے تقریباً 5 کروڑ دی جناب گرانٹ وہ منظور ہو جائے ایک دل جلد ہے کہ نہیں پھر ساڑھے گال پہنے رہے ہیں آپ یہ باتیں کیوں کرتے ہیں میں کہ کی کریے سلامیاں دی الحسن دی نہیں گال رومن دی وہ خدا دے بندہ تینوں سمجھا رہے ہیں میرے آقا نے فرمایا ایمان دے جڑے ہیں نا جی وہ 3 درجے نے سب تو اچھا درجہ یہ ہے کہ برائی دیکھو تے ہاتھ نال روکو جی ہاتھ نال روکن دی تو طاقت نہیں ہے تو پھر زبان نال روکو
जे वो भी नहीं है तो दिल च बुरा जानो ये सब तो कमजोर दर्जा ईमान है। तो दूसरे दर्जे ते असीं खड़े हां, जुबान नाल तुहानूं मना कर रहे हो, तुसीं फिर भी नहीं खिलाउण दिंदे, जाइए किधर। मैं तो उन्हां ते हैरान हां जिहड़े कहंदे ने कुछ ना आखो हज़रत मौलवी साहब, जिहड़ा जिथे लगे उत्थे ठीक है। साडे साबका जस्टिस साहब ने जनाब हुण तो रुखसत हो गया वो खोसा, उन्हें जनाब बकवास की थी, उन्हें क्या जनाब जो शराब पीता है पिए, सूद खाता है खाए, तो अल्लाह पूछेगा उसको। बंदा पूछे फिर जेड़ा कत्ल करता है वो भी करे, उन्हें को भी अल्लाह पूछेगा तू इत्थे किस वास्ते बैठा, तू की लेना है, तू वजीर आजम नालों ज्यादा प्रोटोकॉल लेना है कि मैं जनाब पाकिस्तान का चीफ जस्टिस हाँ, किस वास्ते कि तू दीन का मजाक कर। इतना बेलगाम हो गए हो तुसी कि दीन नूं पै जाओ। खुदा दा खौफ करो। इस पाकिस्तान की बरकत है जिहदी असैंबली दे उत्ते कलमा तैयबा लिखा होया, ये इस्लाम की बरकत है कि जनाब आला ओ जिहदा तराजू तुसी तराजू बना के ते जनाब उत्ते लिखा होया, तुसी जनाब आला कुरान की आयत के जनाब लोगों के दरमियान अदल नाल फैसले करो। ते ये बाहर सिर्फ लिखण वास्ते नहीं है, कुरान अमल समझ आई। मैं पुलिस वाले साढ़े भाई ने, मैं वकीलों साढ़े भाई ने, जज्जा फौजियों वजीरों मुशीरों MP MLA सारे एको गल करना, अगर चाहते हो कि आने वाली तुहाडी नस्लों की भी कदर होए तो खुदा दा वास्ता जे दीन की हिमायत च आ जाओ, दीन की मुखालफत। मौलवियों भी कह रहे हैं, पीरां भी कह रहे हैं कि मेरे समेत जुब्बा दस्तार पा के कोई दीन का लिबादा ओढ़ लवे, लेकिन जो दीन ते मुश्किल वक्त आए गल भी ना करे तो जनाब लत्तां कमण के मैं घर जो जाना है, हज़रत साहब राह भी तो कल्ला है मैं, तो मैनू ये जरूर सोचना चाहिए कि मैनू इत्थों का डर अज नहीं तो कल मैं मरना ही मरना है, तो ये जिंदगी तो मुकनी है। तो मैं उत्थे भी तो सामना करना जिथे मौलाना ते पीर सारे जनाबे वाला इकट्ठे होवन, तो उस जगह ते रसूल अरबी भी तशरीफ फरमा होवन, ते आखर तुहानू इज्जत लोगों दित्तियां मेरी खातिर, तुहानू मुसल्ले ते मिंबर मिले मेरी खातिर, जदों मेरे दीन के औखा वक्त आया तुसी किथे खड़े उस टाइम की जवाब दे। मैं सारे नूं कह रहा कि जिस इदारे नाल तुहाडा ताल्लुक है, तुसी मौलवी हो, तुसी पीर हो, तुसी सूफी हो, तुसी जनाब पुलिसमैन हो, तुसी फौजी हो, तुसी किसी भी जनाबे वाला शोबा जिंदगी नाल ताल्लुक रखते हो, सब तो पहले हजूर दे गुलाम हो, बाकी चीज़ां बाद। सब तो पहले कलमा पढ़ने वाले मुसलमान हो, बाकी चीज़ां बाद। कुछ बोलो नाराज हो गए हो तो मैं बस प्यारे हो, इस वास्ते साडे नाल गुस्सा ना करो। लबैक तुहाडी हमदर्द बन के आई है, तुहानू नुकसान देवांगे ऐ कपा दी या तुहाडी दीगर फसलों कोई तुहाडे तो कुशर मंगे 100 चों 5 मन, क्योंकि जाहिर है मुल का पानी भी लगता है ना, बारानी जमीन वास्ते 10 मन होते हैं, चलो जी 5 मन कणक 100 चों 5 मन मंगे तो बुखार आ जाएगा। 5 मन 20 मन 1 मन पूरा। अच्छा तो वही बंदा पटवारी नूं जनाब जिस टाइम 10 मन गंदम देन जांदा ना ट्राली दे उत्ते, कहना है हकीर दे नजराना कबूल फरमा। वही बंदा जब थानेदार नूं जनाब नजराना देन जांदा ते जनाब 5-10 बोरियां उतार के कहना जी ये नाचीज नहीं है। तुहाडे पासे ते अंब है कोई ना, ऐ तुसी तो खानेवाल तो शुरू हो ना, अगे वो सिंध दी पट्टी तक मुसलसल अंबां दे बाग ही बाग ने। उन्होंने बागां दे अंदर इन्नी को अंबली जिन्होंने सराइकी कहते हैं, वो कोई गरीब का मुंडा तोड़ लवे ना तो अगले लत्तां बाहों तोड़न तक आ जाते। लेकिन अगर उन्होंने आखो 100 चो जनाबे अल्लाह को 5 पेटियां अल्लाह के नाम से दिओ, बुखार नहीं होगा। तो फिर वो भी अजीब इत्तेफाक है। वैसे अन्ना हो जाता है बंदा जो अल्लाह के दीन तो दूर होवे। हालत कैसी है कि वो एनी अंबली लगती है तो नाल ही जखड़ छोड़ पे अद्धे तो ज्यादा भार वैसे गिर जाता है। फिर एनी को आती है जेडे बचते हैं, फिर ओले पै जाते हैं, आधियां पै जाती हैं। वो जाया होता देख के ये नहीं सोचता कि ये बेमौसमी आंधी मेरे करतूतां की वजह तो। खुदा दी कसम है अपने करतूत सीधे करो, तुसी अपने टाइम नाल अपनी जमीनां दे उशर देना शुरू करो, तुहाडी पक्की कणक ते कदी ओले नहीं पैणगे, तुहाडियां जमीनां ते फसलां कदी सैलाब नाल बर्बाद नहीं होणगीਆਂ।
ਤੁਹਾਡੇ ਹਰੇ ਹਰੇ ਜਨਾਬ ਆਲਾ ਦਰਖਤਾਂ ਨੂੰ ਤੇ ਹਰੇ ਜਨਾਬ ਆਲਾ ਤੁਹਾਡੇ ਚਾਰੇ ਨੂੰ ਕਦੀ ਮੱਕੜੀ ਆ ਕੇ ਨਹੀਂ ਖਾਏਗੀ। ਇਹ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਉਦੋਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਅਸੀਂ ਅੱਲਾਹ ਦੇ ਦੀਨ ਤੋਂ ਦੂਰ ਹੋ ਜਾਈਏ। ਅੱਛਾ ਭਾਈ ਇਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਮੌਲਵੀਆਂ ਦੇ ਖਾਣ ਦਾ ਜ਼ਰੀਆ ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਨਾ ਦਿਓ, ਉਹਨਾਂ ਗਰੀਬਾਂ ਨੂੰ ਤਾਂ ਦਿਓ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਨੇ। ਮੈਂ ਵਾਜ਼ਿਹ ਤੌਰ ਤੇ ਕਹਿੰਦਾ ਹੱਕ ਵੀ ਉਹਨਾਂ ਦਾ ਹੈ, ਉਹ ਗਰੀਬ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਨੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦਿਓ। ਠੀਕ ਹੈ, ਸਾਡੇ ਮਦਰਸੇ ਦੀ ਵਾਰੀ ਬੜੀ ਲੇਟ ਆਉਂਦੀ ਹੈ, ਉਂਝ ਨਜ਼ਰ ਮਦਰਸਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਹਿਲੇ ਆਉਂਦਾ ਹੈ, لیکن مدرسے کی واری بڑی